مۇشۇ مەنبەلەرنى ئانالىز قىلىپ چۈشەندۈرىدىگەن پروگراممىمىزغا خۇش كەپسىز. ھەممىمىز ھاياتىمىزدا بەزەندە بەك ئېغىر كۈنلەرنى باشتىن كەچۈرىمىز. شۇنداققۇ؟ قىيىنچىلىق، يېقىنلىرىمىزنىڭ ساتقىنلىقلىرى ياكى يوقالتىش ئازابى دېگەندەك. كۆپىنچە چاغدا بىز بۇلارنى بىر خىل ئادالەتسىزلىك دەپ ئويلاپ قالىمىز. ئەمما بۈگۈن مۇستافا ئىسلامئوغلۇنىڭ سۆھبەت خاتىرىلىرىدىكى مەنبەلەرگە ئاساسلىنىپ، بۇ قىيىنچىلىقلارنىڭ ئارقىسىدا يوشۇرۇنغان، بىزنى ھەيران قالدۇرىدىغان پۈتۈنلەي باشقىچە بىر مەنانى بايقايمىز. مېنىڭچە، بۇ سىزنىڭ كۆز قارىشىڭىزنى پۈتۈنلەي ئۆزگەرتىۋېتىدۇ. ئۇنداقتا، قېنى بۇ تېمىغا ئىچكىرىلەپ كىرىپ باقايلىق. مۇنۇ نۇقتىنى بىر ئويلاپ باقىڭ. سىز دۇچ كەلگەن قىيىنچىلىقلار، مەسىلەن، كىم بىلەندۇر بولغان ئېغىر زىددىيەت ياكى بىر قىممەتلىك نەرسىڭىزدىن ئايرىلىپ قېلىش. بۇلار ئەمەلىيەتتە سىزگە كەلگەن بىر جازامۇ؟ ياكى ئەكسىچە، ئىلاھىي ئىلتىپات ۋە ئالاھىدە دىققەتنىڭ بىر كۆرۈنۈشىمۇ؟ بىز كۆپىنچە قىيىنچىلىققا ئۇچرىساقلا، خۇدا مېنى ئۇنتۇپ قالدىمۇ قانداق دەپ ئويلاپ كېتىمىز. لېكىن بۈگۈنكى ئانالىزىمىزدە بۇنىڭ دەل ئەكسىچە ئىكەنلىكىنى، ھەتتا بۇنىڭ بىر خىل ئىمتىياز ئىكەنلىكىنى كۆرىمىز. بۇ بىزنى سىناۋلارنىڭ ھەقىقىي مەنىسىنى چۈشىنىشكە باشلاپ كىرىدۇ. زاتەن نېمە ئارقا ئىشلار بولۇۋاتىدۇ؟ مانا بۇ بۈگۈنكى ئانالىزىمىزنىڭ ئەڭ ئاچقۇچلۇق نۇقتىسى. قاراڭ، تەربىيە ۋە رەب دېگەن بۇ ئىككى سۆزنىڭ يىلتىزداش ئىكەنلىكىنى بىلەمىدىڭىز؟ ئەرەب تىلىندىكى ئاللاھنىڭ ئىسمى بولغان رەب پەقەتلا مۇتلەق بىر ياراتقۇچى دېگەننىلا ئەمەس، بەلكى تەربىيە قىلغۇچى، يېتىشتۈرگۈچى دېگەن مەنىنىمۇ بىلدۈرىدۇ. يەنى رەببىمىز بىزنى يارىتىپلا ئاندىن بىر چەتكە تاشلاپ قويمايدۇ. ئەكسىچە، بىزنى ھاياتتىكى تۈرلۈك نېمەتلەر ۋە ئەلۋەتتە قىيىنچىلىقلار ئارقىلىق ئۈزلۈكسىز تەربىيەلەيدۇ، بىزنى كامالەتكە يەتكۈزىدۇ. ئۇنداقتا رەببىمىز بىزنى قايسى قوراللار ئارقىلىق تەربىيەلەيدۇ دەپ ئويلارسىز؟ بەلكىم سىز ھەر كۈنى ئۇچرايدىغان شۇنچىلىك ئاددىي ئىشلار ئارقىلىق بولۇشى مۇمكىن. مىسالەن، پۇل-بايلىق، ئادەملەر ئارىسىندىكى زىددىيەتلەر، ھەتتا بالا تەربىيەلەشمۇ بۇ تەربىيە قورالى. مەنبەدە ھەزرىتى ئەبۇ بەكرنىڭ بىر قىسسىسى تىلغا ئېلىنىيور. ئۇ ئۆزى ياردەم قىلىپ باقىۋاتقان مىستاھ ئىسىملىك بىر تۇغقانىنىڭ قىزى ئائىشەگە تۆھمەت قىلغانلارغا قوشۇلۇپ كەتكەنلىكىنى بىلىپ، ئۇنىڭغا قايتا ياردەم قىلماسلىققا قەسەم قىلىيور. لېكىن ئاللاھ بۇنىڭ توغرا پوزىتسىيون ئەمەسلىكىنى بىلدۈرۈپ، ئايەت چۈشۈرگەندە، ئۇ دەرھال تەۋبە ئېلىپ، ياردىمىنى ھەسسىلەپ بېرىدۇ. مانا بۇ تەربىيە. يەنە بىر قىزىق مىسال، سىز بەك شوخ بىر بالىڭىزنى مەن تەربىيەلەۋاتىمەن دەپ ئويلايسىز، ئەمما سەۋر-تاقىتىڭىزنى سىناۋاتقان شۇ بالا ئارقىلىق ئەمەلىيەتتە ئاللاھ سىزنى تەربىيەلەۋاتقان بولىدۇ. قىزىقارلىق، شۇنداقمۇ؟ بۇ ئەھۋال بىزنى دۇنيانى چۈشىنىشتىكى ئىككى ھايىل قىلىق پەرقلىق قاراشقا ئېلىپ كېلىدۇ. يەنى ئىناقلىق ۋە پاجىئە. بۇ مەنبە غەرب بىلەن ئىسلام دۇنياسىنىڭ قارىشىدىكى پەرقنى ناھايەت ئېسىل يورۇتۇپ بېرىدۇ. غەرب ئەدەبىياتى ۋە فەلسەپىسىندە قەدىمكى يۇنان ئەپسانىلىرى ۋە خىرىستىيان دىنىنىڭ تۇغما گۇناھ قارىشىنىڭ تەسىرى بىلەن دۇنيايا بىر خىل پاجىئە نەزىرىندە قارىلىدۇ. يەنى ئىنسان بىلەن تەنرى ئوتتۇرىسىندا تۇغما بىر توقۇنۇش بار، ئىنسان ئۆز گۇناھىنىڭ زابىنى تارتىۋاتىدۇ دەپ قارايدۇ. ئەمما ئىسلام نۇقتىئىنەزىرىندە ئۇنداق بىر پاجىئە تۇيغۇسى يوق. ئۇنىڭ ئورنىدا ئىناقلىق بار. ئىنسان خاتالاشسام، تەۋبە قىلىش ئارقىلىق رەببى بىلەن بولغان مۇناسىۋىتىنى قايتا ئوڭشايدۇ ۋە ھەتتا بۇرۇنقىدىندىمۇ يۇقىرى دەرىجىگە كۆتۈرۈلىدۇ. يەنى تەۋبە قىلىش دېگىنىمىز بىر خىل جازا ئەمەس، بەلكى ئاللاھنىڭ رەبلىكىنىڭ بىر نامايەندىسىدۇر. خۇددى يىقىلغان بالىسىنى يۆلەپ تۇرغۇزغانغا ئوخشاش بىر مېھىر-شەپقەتتۇر. ئەمدى بۇ ئوقۇما ئەمەلىيەتتە قانداق ئىسپاتلايمىز؟ بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرلەرنىڭ ھاياتىدىكى ئىلاھىي تەربىيەگە قارايمىز. ھەزرىتى يۈسۈف پەيغەمبەرنىڭ باشىدىن كەچۈرگەن مۇساپىسىنى بىر كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ باقايلى. بىرىنچى قەدەمدە ئۆز قېرىنداشلىرى تەرىپىدىن رەھىمسىزلەرچە قۇدۇققا تاشلىنىدۇ. ئاندىن قۇل بولۇپ سېتىلىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ناھەق تۆھمەتكە ئۇچراپ، زىندانغا تاشلىنىدۇ. سىرتتىن قارىغاندا بۇ پەقەتلا ئازاب ۋە ئادالەتسىزلىكتەك بىلىنىدۇ، شۇنداقمۇ؟ ئەمما ئاخىرىدا نېمە ئىش بولىدۇ؟ ئۇ مىسىرغا سۇلتان بولىدۇ. دېمەكچى بولغىنىم، ئۇ قۇدۇققا ۋە زىندانغا تاشلانمىمىش، بەلكى رەببىنىڭ تەربىيە مەكتىپىگە كىرگەن. ئۇ باشتىن كەچۈرگەن ھەر بىر ئازابلىق باسقۇچ ئۇنى سۇلتان بولمىشقا، ئۇلۇغ بىر پەيغەمبەر بولمىشقا تەييارلىغان ئىلاھىي بىر دەرسلىك ئىدى. مەنبەدىكى يەنە بىر ئانالىز ئىنتايىن چوڭقۇر ۋە تەسىرلىك. زالىم پادىشاھ نەمرۇت، ھەزرىتى ئىبراھىمنى ۋە ئۇنىڭ ئىمانىنى غايەت زور ئوتقا تاشلاپ كۆيدۈرۈۋەتمەكچى بولغاندا، شۇ بىر نۇقتىنى بىلمىيوردۇ. سىزنى يۇتۇۋېتىشكە تەييارلانغان شۇ غەزەپلىك ئوتنىڭمۇ بىر رەببى بار. ئوت رەببىنىڭ ئەمرى بولمىسا، ھېچ كىمسىنى كۆيدۈرەلمەيدۇ. بۇنىڭدىن بىز شۇنى ھېس قىلالمايمىزكى، بۇ دۇنيادا بىزنى قورقۇتىدىغان، بىزگە ئازاب بېرىدىغان بارلىق ئوتلار ۋە قىيىن سىناقلار پەقەتلا ئاللاھنىڭ بىزنى تەربىيەلەشتىكى ۋاسىتىلىرىدىنلا ئىبارەت، ئۇلارنىڭ ھەممىسى رەببىمىزنىڭ كونتروللۇقىدا. ئۇنداقتا، بۇنداق گۈزەل بىر ئىلاھىي رەبلىكنى، يەنى تەربىيەنى زادى كىملەر ۋە نېمە ئۈچۈن رەت قىلىيور؟ ئىنكار قىلىشنىڭ نېگىزىگە قارايدىغان بولساق. تارىخقا نەزەر سالىدىغان بولساق، كىشىنى ھەيران قالدۇرىدىغان بىر ئورتاقلىقنى كۆرىمىز. پىرئەۋندىن تارتىپ، مەككە مۇشرىكلىرى، ھەتتا بۈگۈنكى زامانىۋى سېكۇليارىزمچىلارغىچە بولغان ئىنكارچىلارنىڭ ئاساسلىق مەسىلىسى بىر ياراتقۇچىنى ئىنكار قىلىش ئەمەس ئىدى. مەككە مۇشرىكلىرىدىنمۇ ئاسمان زېمىننى كىم ياراتتى دەپ سورىسا، ئاللاھ دەيدىدى. ئۇلارنىڭ ھەقىقىي دەردى ئاللاھنىڭ رۇبۇبىيىتىنى، يەنى ئۇنىڭ رەبلىكىنى رەت قىلىش ئىدى. ئۇلار گوياكى، ئاللاھ بىزنى ياراتتى، ماقۇل، ئەمما بىزنىڭ تىجارىتىمىزگە، سىياسىتىمىزگە، كۈندىلىك تۇرمۇشىمىزغا ئارىلاشمىسۇن، بىزنى تەربىيەلىمىسۇن، ئۆزىمىز بىلگەنچە ياشايلى دەيدىدى. يەنى خۇدانى پەقەت مەسچىتكە بەند قىلىپ قويۇپ، شەخسىي ھاياتتىن سىقىپ چىقىرىشنى خالايدۇ. مەسىلە دەل مۇشۇ يەردە. ئەگەر بۇ ئىلاھىي تەربىيەنى تولۇق چۈشەنسەك، شەخسىي ئازابلىرىمىزغا بولغان كۆز قارىشىمىز پۈتۈنلەي ئۆزگىرىدۇ. بۇ دەردنىڭ دەرمان بولۇشىدۇر. شۇڭا ئەڭ مۇھىم نۇقتا شۇكى، ھېلىقى مەشھۇر مىسرادا ئېيتىلغاندەك، دەردىمگە دەرمان ئىزدەيتتىم، دەردىم مانا دەرمان ئىكەن. بىز دۇنيادا دۇچ كەلگەن تۈرلۈك خاپىلىكلەر، ئېغىر كېسەللىكلەر ياكى يوقىتىشلارنى بىر خىل بالايىئاپەت دەپ قارايمىز. ئەمەلىيەتتە بولسا، ئۇلار بىزنىڭ روھىمىزنى تازىلايدىغان ۋە بىزنى يۇقىرى مەرتىۋىگە كۆتۈرىدىغان شىفالىق دورىغا ئوخشايدۇ. بىز ئۇ ئاچچىق دورىنى پەقەتلا ئىچكىمىز كەلمەيدۇ. كىممۇ شۇنداق، شۇنداقمۇ؟ ئەمما دەل شۇ ئاچچىق دورىنىڭ بىزنىڭ ئەڭ چوڭ دەرمانىمىز ئىكەنلىكىنى كېيىن ئاندىن تولۇق چۈشىنىپ يېتەمىز. بۇنى تېخىمۇ ئېنىق ۋە تېخىمۇ چوڭقۇر چۈشىنىش ئۈچۈن مەككە دەۋرى بىلەن مەدىنە دەۋرىنى سېلىشتۇرۇپ باقايلى. بىز كۆپىنچە مەككە دەۋرىنى پەقەتلا مۇسۇلمانلار ئېغىر زۇلۇم ۋە قىيىن-قىستاقلارغا ئۇچرىغان بىر جاپا-مۇشەققەت مەزگىلى دەپلا ئويلايمىز. ئەمما مەنبە بىزگە شۇنى ئەسكەرتىدۇكى، مەككە ئەمەلىيەتتە بىر تەربىيە مەكتىپى ئىدى. بىر جاپا مەكتىپى. ئەگەر شۇ جاپالىق تەربىيە مەكتىپى بولمىغان بولسا، مۇسۇلمانلار كېيىنكى غەلىبىلىك بولغان مەدىنە دەۋرىگە، يەنى شۇ شانلىق ئوقۇش پۈتتۈرۈش نەتىجىسىگە قەتئىيەن ئېرىشەلمىگەن بولاتتى. دېمەك، قىيىنچىلىق باسقۇچىنى باشتىن كەچۈرمەي تۇرۇپ، كامالەتكە يەتكىلى بولمايدۇ. بۇ بىزنى مەنبەدىكى ئەڭ تەسىرلىك قىسىمغا باشلاپ كېلەچەك. پەيغەمبەرلەر ئەڭ قىيىن ئەھۋالدا قالدىغىنىدا قىلدۇقلىرى تەسلىمىيەت دۇئالىرى. ھەزرەتى مۇسا پەيغەمبەرنىڭ مەديەن قۇدۇغى بويىدىكى شۇ نىداسىنى بىر ئاڭلاپ باقىڭ. ئۇ مىسىردىن قېچىپ، قورقۇنچ ئىچىندە، ئاچ-يالىڭاچ ھالدە قولىدىكى بارلىق نەرسىسىندىن ئايرىلىپ، مەديەنگە يېتىپ كېلىيور. يەنى ئۇ ئۆز ھاياتىنىڭ دەل نۆل نۇقتىسىنا چۈشۈپ قالىيور. شۇ ئاغىر ۋاقىتتا ئۇ زارلىنىپ شىكايەت قىلمىيور، ئاھ ئۇرمىيور. ئۇ پەقەت رەببىنە يۈزلىنىپ، «ئى رەببىم، سەن بانا چۈشۈرەبىلەجەگىن ھەر قانداق ياخشىلىققا مەن بەكلا موھتاجمەن» دەر. پۈتۈنلەي رەببىنىڭ تەربىيەسىنە، مېھرىبانلىقىنا ئۆزىنى تاپشۇرۇيور. مانا بۇ ئەڭ قىيىن پەيتتىكى ھەقىقىي تەسلىمىيەت. يەنە بىر مىسال تېخىمۇ يۈرەكنى لەرزىگە سالىدۇ. ھەزرەتى مۇھەممەد ئەلەيھىسسالام تائىف ھالقى تەرىپىندىن رەت قىلىنىپ، تاشلىنىپ، بەدىنىدىن قانلار ئاقىپ كەتكەن شۇ ئەڭ قىيىن مىنۇتتا رەببىگە مۇنداق دەپ يالۋۇرىدۇ: «ئى رەببىم، مېنى كىملەرگە تاشلاپ قويىسىز؟ ئەگەر سىز مەندىن نارازى بولماسسىڭىز، مەن بۇ تارتقان جاپالىرىمغا قىلچە پەرۋا قىلمايام. مەن پەقەت سىزىن يۈزىڭىزنىڭ نۇرىنا سېغىنىمەن.» بىر ئويلاپ باقىڭا، شۇنچە ئاغىر جىسمانىي ۋە روھىي ئازاب ئىچىندە تۇرۇپمۇ، ئۇ رەببىنىڭ تەربىيەسىنە تولۇق بويسۇندى ۋە پەقەت ئاللاھنىڭ ئۇنىڭدىن رازى بولۇشىنىلا تىلىدى. بۈگۈنكى بۇ مەنبە ئانالىزىمىزنى مۇنداق بىر سوئال بىلەن ئاخىرلاشتۇرماقچىمەن. سىز ھازىر تارتىۋاتقان ئازابلىق ئوقۇبەتلەر ئەمەلىيىتىندە سىزىن شىفايىڭىزمىدۇ؟ ئەمدى سىز ئۆز ھاياتىڭىزغا، بېشىڭىزغا كەلگەن قىيىنچىلىقلارغا ۋە تۆككەن كۆز ياشلىرىڭىزغا قايتىدىن يېپيېڭى بىر نەزەر سېلىپ باقىڭ. ئۇلار سىزنى يىقىتىش ياكى ۋەيران قىلىش ئۈچۈن ئەمەس، بەلكى سىزنى ئۆستۈرۈش، سىزنى كامالەتكە يەتكۈزۈش ئۈچۈن رەببىڭىز تەرىپىدىن ئەۋەتىلگەن بىر مۇھەببەت ۋە تەربىيە پۇرسىتى بولۇشى مۇمكىنمۇ؟ بۇ ھەقتە چوڭقۇر ئويلىنىپ بېقىشىڭىزنى تەۋسىيە قىلىمەن. ۋاقتىڭىزنى چىقىرىپ بىزگە ھەمراھ بولدىڭىزغا رەھمەت. كېيىنكى قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكۈچە ئامان بولۇڭ.